اللہ بمنگ او تاسو خوشحالی چاچی من چاہی زندگی نوی تیرہ کڑی رب چاہی زندگی تیرہ کڑی وی کما رب چاہی اللہ سوئی دا اللہ رسول سوئی حضرت ابراہیم علیہ السلام ہاں دا اللہ حکم شو چی دا اخبل بچے سگا دا اخبل بچے ذبح کا حکم دا چاو خوب کی حضرت ابراہیم علیہ السلام تا اللہ پاک حکم کی دا اخبل بچے سگا دا اخبل بچے ذبح کا زما محترمو بچی نہ تپوس کی وی دا تپوس دی دا پارونا کو چھ بچے میں ہاؤ کی چھ ذبح میں کا خود ذبح بے کم کہ بچے میں انکارو کی پریویدم نا گوری زما دا دی بچی پا زڑکی دا اللہ دا رسول سمر مین دا زما دا بچے دا اللہ دا دین دا پارا سمر قربانی تا تیاری گی زما محترمو معشوم نہ تپوس کی حضرت اسماعیل علیہ السلام نہ تپوس کی بچیاں دا اللہ حکم دے چیزتا ذبح کما ستا سرائی دا وی بابا جانا ما تا مگورا زبا یا خوشحالیگم یا بخفکیگم اغیر تا اگورا دا چا دا طرف نا چیتا تا حکم شوے دے کلا ہاں زما محترمو پا اللہ قسم اللہ دا پلار او دا زوی قربانی گوری دا اللہ دا دین دا پارا بچے قربانی اوے دا دی صدی مسلمان وورا زما محترمو سپینگیر بابا دا طول عمر سرمایہ زوان بچے سملو لے دے دا پاس پیچاڑا رکھ گی حکم دا چا دے حکم دا اللہ دے دا اخبر بچے ذبح کا دا بچی پا مری باندی چھاڑا رکھ گی اللہ اکبر بچے ورطلان دینا آواز کی بابا جانا دا اخبر استر کی پٹھ کا بابا جانا اسینا رحم دے را باندی راشی او دا اللہ پا حکم کی چرتا تاخیر انکل لیشی اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام چاڑا رکھ گی چاڑا کار نہ کی پیغمبر تا اللہ کم طاقت ور کڑے وی ٹول طاقت استعمالی چاڑا پریکولا آگا چاڑے دے یو کمر نہ اوالا آگا کمر پمنز دشو و توی دوم را غٹ کانے پمنز بکولے شی نو دا سرمن سنگا نپری کے دا وخ سنگا نپری کے ہاں چڑینا آواز رازی اے ابراہیم خلیل اللہ ستا رغوی پری کول مکوا او توی پری کول اکا زد چاو منما زما محترمو انشاءاللہ دا اللہ دا دین دا پارا اولاد قربانی رازی اولاد با قربانو انشاءاللہ دا جان قربانی رازی جان با پیشکو انشاءاللہ دا مال قربانی رازی مال با پیشکو انشاءاللہ راش عزت آستویما زما محترمو زی پزی باندی علماء دیوبند شہیدان کی گی ہر گولی رازی دا عالم پسینہ کی لگی زما مدرسی وران اکڑا قرآن پوینو کی سرپور بخاری شریف پوینو کی سرپور ہاں مور پہ انتظار کی دا بچی ختم میں دے دا بچی دستار بندی میں دا بچی دا بچی پسر باندی دا محمد الرسول اللہ پکڑے پسر کی گی زما بچے با دا محمد الرسول اللہ دا مسلی وارث پہ جوڑی گی اور پدی کی بم بلاس کی گی آگا طول علماء طلباء معشومان پوینو کی رنگ بنگشو ما دا آگا علماء دا معشومانو وخی پا بورو کی راغوان دکللی ہاں زما محترمو شہید مفتی سردار علی حقانی شہید رحمت اللہ علیہ زما عزت مندو قربان شو شہید شیخ حسن جان شہید رحمت اللہ علیہ قربان شو زما شیخ سمیع الحق شہید رحمت اللہ علیہ شہید شو ڈاکٹر عادل شہید رحمت اللہ علیہ شہید شو دے خلقو تمنگوائیو چے انشاءاللہ تا سر پا دی پیستول او تمانچہ کے بگولے ختم شی دا اللہ پا دین مانی چکمی سنی قربانی کی انشاءاللہ دا سنی بختم نشی انشاءاللہ